الشيخ الفتاين دارينا ضمن كاس افريقيا تاع 90 انت بعد جبت تشكيله متنوعه خلطت بين لي جان والكبار اللي عندهم الاكسبيريونس. شفناك خيرت كان ماجر كان بلومي وماجر مع بعض في 89 جست في لاكوب دافريك هذيك انت جبت خيرت ماجر خيرت ماجير برك ولعبته هو المينور دي جو يسمى هو اللي صانع لعب تاع الفريق الوطني. كيفاش حتى نحيت باللومي ودرت ماجير كيفاش انت يا ذاك الوقت؟ سيت دير لك البوست تاعهم يعني اللي لعبوا جو بونس جو دي با كلي ريزون مي هذيك سي فولي با بور انلفي هذاك ولا هذاك مي وسي بور دير كو سي ان غران جوار كي بو جوي ان نيمبورت كيل بوست. C'est important. Ils jouent partout, ils sont majeurs, ils sont comme ça. Ils sont comme ça. Maintenant, faire jouer ou ne pas faire jouer, ça reste mon idée. Quelle est l'idée fait avec le Wacht? Diffiblasti, et on verrait si ça rigolerait. Parce qu'il y avait 80 000 spectateurs, il y avait 8 000 salariés. انت كيفاش حتى هكذا كيفاش حتى ديسيديت باللي سي بون ماجر هو الـ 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 هو باسكو لي تي بلوس دواتي كو بلومي لو بي دوا تاعو لي بلو فالابل كو تاع بلومي تاع بلومي لي فيريتابلمون غوشي يعني دان ما فيزيون ان بتي بو برك مش رانا اي سا Ça, qui me dit que était en tous les cas quelque chose de un tandem, un tripleur. Il était en colère, c'est normal. C'est normal. Il m'a insulté. Il a fait des supporters qui venaient m'insulter. Moi, pas de problème. Mais l'Égypte a montré que c'est une grande équipe parce qu'elle a perdu les ou Nigeria, Nigeria. Ah, Nigeria. Eh, Nigeria, parce que c'est l'entraîneur, ça doit être un entraîneur très fort. Qu'il a dû étudier notre jeu, il ne faut pas avoir honte, qui a vu des actions de l'équipe Tana,
يزون في بعد في تاع لا تيليفزيون بعد عقبنا النويه اي بان مو جو تروف كو يعطيه الصحه هذا لونترينور اناليزي لو جو دو ذاك فو با افوار لونت دو داكسبتي ماشي مليح حنا ثاني كوريجي انا دونك واش مي سي با حاجه اللي تديرو مانتنا حنا بون مومون اون اي لو ماتش وانت دير تكتيك اللي حبيت شيخ. اي فو سافوار بيرد يفو سافوار غاني يفو ات موديست والله انا ما فرحتش دوك كومون ساتوندي كانت انا باتي نيجيريا اون فينال اي بان جيتي بيان جي بري لا كوب ديكيتها في الطوموبيل ديتها لا كوب معاك دي انا اللي هربت بها ايه هذه حكينا عليها من عبد الرحمن هذه تاع هرب لا كوب ايه ديتها استاهلها كيفاش حتى جاتك هكذا ليديكي؟ ماشي ليدي هو اللي جاو ذوك وهذي قالوا لي روح على روحكم بعد تشوف لي جندارم على الاخر على الاخر جاو باش هذاك ونقول ربي ما يشوفوهاش برك بس اذا شافوها هذوك خلاص ما زلت تشوفها خلاص اي فهمي اي جات بعد شافوها هكذاك في الرمال وهذاك هي شكون اللي طاح لك الجوار قال لك الشيخ خذيها ولا شكون اللي طاح؟ الجوار مخلطه وشكون يعرف في هذاك الوقت؟ سوا غير ما عطاها لكم كان ذاك الوقت الشاد اللي بن جديد البريزيدون غير ما عطاها لكم قلعتوا ديرك. هذيك ليكيب لو لوندوما هذا ايتي روسي اوفيسيلمون بار الشيف ديتا اي الى ايسيي دو ساتيسفير تو الموند كيلكو بروبليم اللي كانوا عندهم اي سيتي يعني Bon, maintenant, il y a eu avec, il y a eu ceux qui n'ont pas vu. Il y en a qui ont eu le double, peut-être. Je ne sais pas, hein. Mais moi, je sais que je n'ai rien touché. Et Gat, c'est le hard look. C'est le hard look, mais qu'est-ce que j'y pense, jamais j'y pense. Non, c'est-à-dire qu'ils nous ont fait un cadeau. C'était un cadeau, qu'il y avait la coupe, il y avait deux joueurs. C'était joli, hein, vraiment joli. Maintenant, le président a désigné l'entraîneur pour que, quand ils vont rentrer dans leur maison, chacun par eux a des choix entre un appartement ou le choix entre un magasin ou la haja. En tous les cas, c'est gentil à lui. Il est venu, il leur a dit, voilà, je vous récompense. Et pas plus, il y en a deux, un, Hadja, monsieur, bon, donc les dames, moi je sais que les certificats qui étaient là, ils ont pris chacun un magasin, une voiture, donc il y avait une récompense, c'était... Vous êtes l'entraîneur, vous êtes l'écoute, vous faites carré, vous êtes l'idée de la tactique, vous êtes l'attendu avec l'intérêt. Je ne m'attendu pas, c'est-à-dire moi je suis rentré le lendemain avec la coupe sur le CETIF. خلاوك جبتها للصيف ديالك ما شافوني جبتها بالتخبيه وجبت تخبيه جات هنا دارت حتى شبعت اللي داوها لا فامي داوها لي زامي داوها جاو من قسنطينه داوها جاو من وهران داوها جاو لهنا يتبعوا فيها يتبعوا فيها لا كوب حتى نحكموها هاي بي زون دي بروندر اوسي دي كادو ايه بس هي شحال ريحت عندك لاكوف شحال هي الدور عندك شحال ريحت لاكوف ومن بعد باش رجعت ريحت 15 20 جور هكذاك ما حوسوش عليها خلاص حوسوا كذا مش حوسوا مي تو مون سافي كان تي سي تي ثم ما تبعنا اي بي سي تي نورمال سي تي دابور لانترينور اي كوم مو جو ني ريان بري اي زون في Moi, je ne m'intéresse pas. Je pense que je suis comme ça. Je n'en fais pas une passion. Thank you.
كاس افريقيا فرحت الشعب الجزائري فرحتنا كامل. من بعد ليك ومن بعد رحت زينغوشور كيف نقول سيتي نورمال في سكين زاري سيتي نورمال سيتي المومون و اون دوا فوتر لو كان حنايا بي مانتنا ريغاردي بيان بوركوا ليليميناسيون جات بوركوا هنا كنا الله يرحمه اليوم هضرنا على الموت نتاعو هذاك كزير اي سي لا كو اون كومونسي حنا ثاني مي سا كراكي باسكو حنا كرويي كون ايتي دي غران شامبيون اون كرويي كو حنا هما اللي خلقنا البالو و اون كرويي هذاك الوغ كون ديسوندي دان لانفير هذاك انا بار اي اون ريسي لا طاني كون ميريتي اون ايتي ايليميني سون بيان جوي سي سا لي صغير اون با في دو غران ماتش وراح نو اون ايتي موفي كيسما ثم لو فوتبول الجيريان بدا لهبط لهبط يفالي كومونسي بار ليكول لي كارتي ولا كون تاع لي كارتي قاعد دوك يزورو ميم با بزوان جو راير مي مالوزمون مانتنا لهنا لا لي كارتي خي فو ديرونج با لعبوهم وديروا انا ربي تديروا واش شفت انا من عين المال عين المال دايرين الشيء هذا ايه بتات ايبن بارلا تدي لي جوور افيك مونتاليتي ثاني دو غانيور افيك مونتاليتي دو حوايج اي سي كوم سا كنا في كاميم بوكو دو بون شوز مي قلت لك نتاع نقول نشوف ليكيب تاعي يا يو ان بروبليم ديكيبمون باسكو اي فولي با سيت ايكيبمون اي فولي امني سيلي دو الجيري افا سي با سا كي با يا ايليميني الجيري تاع الشيخ كيف تفسر فترة يعني مليحة وين كانوا بوكو دو ريزولتا ختمناها بكوب دافريك نورمالمون ثم وين نستمروا في هذاك المستوى من بعد ثم ثم شيت ليبر يعني من 90 كيفاش تفسرها؟ انا نفكرها باسكو لي جوار نتي بلو دون لو ماتش يعني بلو سا ليسبري نتاعو ني بلو دون مانتنا دير كي سي كي سي كي سي نو مي ليسبري تاع الماتش ما كانش عندهم خلاص ايكيب كي تدخل ميتة رايحة افيك لي كوت ديفوار لا فينال لو ماتش لا كوت ديفوار تيلمون ايتي شامبيون كي زون فيني بار شامبيون دافريك اما هما اللي داوها سي لا كوت ديفوار الشيخ انت معروف بالصرامة تاعك وباللي لي جوار تخيرين الواجدين وكذا في زينغشور هم لي جوار كانوا باينين لك بلي ماهمش قادرين يمدوا حاجة بصح ديتهم نو باسكو يا يعني قلت لك يا يو دي شونس يا يو ميم دي بون دي جوار كي نافي با انفي دو جوي باسكو سي il n'a pas eu la chance de jouer donc il n'est pas content l'équipement n'est pas content les avec le hasoul il y a eu des problèmes on n'était pas dans les joueurs bib les joueurs ou là لا لا انتر دي جوار دي ليجون يعني با نو فو كي سي شيرشي شيرشي نو مو سي با مو سي كو جو احنا حابين تحكي لنا الصراحة للناس اللي ما تعرفها سي لا بريمير صراحة الشيخ كرمالي يحكي على البروبليم هذا والصرا في زينغشور باش الناس تكون عندها انيدي هكذا على والصرا تماك علاش لا هذيك الصرا والله ما صراش انا نقول لك سي شوز كي ايتي يعني نورمال parce que l'esprit des joueurs, je l'ai senti, je l'ai senti, et je pense que, qu'ils pouvaient faire quand même mieux, yani, mais ça n'est pas venu, et puis on voit que la faute de l'arrière-gauche, avec lui, il a branlé le match, il a changé tout, il a voulu dribbler un joueur rapide de la Côte d'Ivoire, un type, yani un joueur rapide à ça. Il prend le ballon, il démarre là, il met des oreilles, c'est difficile. Est-ce qu'un joueur a un goal? Hein? Voilà, un goal. L'arrière-gauche? Oui. ما نروحش وما نروحش دوك العين فوالا هذي تحوس الشعب يدور باز هاني هنا خويا نعطيك لوين تحب Open Gangnam Style.
فان كانغنام ستار كانغنام ستار Open Gangnam Star. Open Gangnam Star. Gangnam Star. Open Gangnam Style. عندك بزاف صوالح صراو لك من بينهم كما تاع اسد بورح اللي دخلته ساميني وخرجته ايه قال لك الشهر علاه بصح دخلت وخرجت واش خرجت دون لي بريل تي ان تران ساميزي جي دي لو با ساميزي نحيت له الماء وطيت له الماء ايه علاه الشيخ هو واش دار داخل الصطات كي دخل واش يدير هو كان رومبلاسون دخلته شوف جي ان اوتر نوري با ايتي رومبلاسون هكذاك انا جلي في et ils l'ont respecté, ils l'ont accepté, ils l'ont fait. C'est pas donné à tout le monde, Goulila, parce qu'il y a des joueurs, je sais que Bourahli ne pouvait pas s'entraîner ou se préparer avec un type de la haute
يعني dans les hauteurs du livre. Et aussi, Kima Bourahmi, les qualités qu'il avait étaient extraordinaires. أنا قلت له هذوك الأيام يا جوكوا لقيته يا دو موا ولا قلت له علاه حبس؟ جو كومبخون با سي كي لو سا بلاص سيرتو كو ديرنييرمون ماشي هاد لي ستاج الأخرين اللي عقبوا لي زونترينور الكل سبليني دان لافون سونتر صح سي عبد الحميد شيخ ثم نهار اللي خرج بورحلي قطع لا ليسونس ثم قدامك هاني ايه وانا قلت انت قطعت لا ليسونس انت انا اللي قطعت ايه على بصح باش يعني ماكلك ما تهمني ما تسالش بديك تما باش ما تيوغا غيان اي باي ما ريسبكتي لو بلوس واحد قال له جورناليست قال له خويا قال له يل سي بارلي كاينه حادثه اخرى صارت لك مع اتحاد الصيف واش انتم رحتوا لعبتوا مع تبسة ايه بعد في الشريعه حبسوا لي جوار راحوا لي تاكسي فون يهضروا انت جيت قلت له وراهم لي جوار قال لك في التاكسي فون قلت له قلع وخليهم ايه كيما كانوا يفعلوا واش بقى يروح انا يروح يشرب لي وانا في الطريق يدي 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 كيما ديتوش في الكارو وقلت ولي يلا ولا انا مليح نو جي ان برانسيب جو سوي جونتي اي جو سوي ميشان ان ميم تان quand il s'agit de la formation de l'équipe, quand il s'agit de mener une équipe qui n'a plus, par exemple, rien dans les jambes, quand il y a des choses, il faut les maîtriser. Je ne sais pas si tu as dit que tu as le chauffeur, ou que tu as le chauffeur. Non, mais je savais qu'il revenait. C'est ça, voilà, l'entraîneur, il chume. C'était un coup de bluff qu'ils ont fait. Bon, et le coup de bluff n'a pas marché, puisque tout le monde était sur le car. et ça fait partie des trucs de l'entraîneur. Il dit du boulot des fois, la discipline, c'est la discipline. Moi, je ne suis pas pour être qui dit, tu ne fais pas ça pour moi, tu le fais pour toi. كاش ما زدت عاودها لهم مره اخرى والله انا عاودها لهم جي اسمو ان تروك كي مارش كي مارش باسكو يصغوب لي زونترينور اون بارلي من بعد خلصوا لا كارير هذاك ايزون بارلي في لافيون كي مو غوندي سيغ الجي جي دي او سكرتير سعد مولوديا قلت له سميني وريح يعني تيطوني يقول لك شي هذا اللي قلت هذا وانا كنت في الطياره بديت اللي نحي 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 سبعه حنا البي ست قالوا لي في المولوده قالوا لي فو اسماء معروفين هذو اللي نحيتهم ما بنشي خوزي غير غرات بدات نحيتهم اللي كيف؟ ايه نحيناهم نحيتهم و سي فازي اتونسيون نحينا لهم بعد اميكالمون بن شيخ لا بيان بري الاخر لا بيان بري سافيك سيتي فيني لا كارير تاع لو كرون سي فيني سي فيني يا بوكو تشوز شوف سي سيغتو لا فورس انا بور موا دو لا فورس دابور il faut que tu saches les joueurs tu vas comme tu gagnes tu es en train de faire un groupe bon le groupe là il faut que tu le maîtrises mouch هو يتميتريز ولا يقول لك لعب لنا معنا الشيخ هكذا خلاص دوك تلقى انترينور يقول نو il n'a rien à voir هنا درنا هذيك واسمو je suis descendu à Alger et On a fait ce qu'il fallait avec pour qu'ils viennent convoquer à l'ASP. الشيخ بصح نسقسيك كان عندكم ماتش ما عمرك تروح تلعبوا كي نحيت هذا بن شيخ زنير وهذوك ما عمرك كونتر من كنت راح تلعبوا؟ جو كرو سي سي ديربي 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 نحيتهم في ان ديربي مي سيتي با بور ما با كالكول كنت جو دوا لو فيغ جو لو في. ما خفتش تخسر والله سيرتو هادو كانوا لي بيلي تاع لي. ايه باتي غوسوين طاني وتروح وخلاص. هو واش كان دار بن شيخ وزنير و.
هذو اللي تي با كونتون يدو نقول لا غاليري يقول له عاوتاني بدل عاوتاني دير هذاك ما كانش انا انت في ذاك الدربي ربحت ولا خسرت لنا حتى ربحنا لي دو ديربي لي روتور ولي سيبوستير واش قالوا لي قالوا لي اسمع كرمالي ولا غلبت في لي روتور راك منعت ولا غلبونا المولوديه اللي اسمع راك تشوف واش يصير الشيخ بصح انت ثاني واحد المره تريشيت الشيخ ها وي سي سي نقول لك تريشيت في في سبتمبر 1981 في 81 لعبت كونتر دوالا تاع الكاميرون لعبت سطيف كونتر دوالا وانت كنت تريشيت كنت نحيت جوار كان سسبوندي دخلت في بلاستو عجيسه ناصر عجيسه ولعبته كان هذاك هو اول ماتش تاعو مع سطيف هكذا نو مي سيتي با لي كيما لا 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 مازال لونتونت كونتر دوالا تاع الكاميرون دخل بلا لا ليسونس بلا دخل بلا لا ليسونس دخلت ولعبنا هما قدام الجوار داروا لنا كي كانوا ثما كي كان في هما ثاني تريشاو لكم اي مخلطه سيتي ان فوتبول افريكان تي با انكور يعني مازالت النيه مازالت سمعت كيما يقول بن شيخ كان سي كومونس دريبلي اون دي لك واحد بون سي با ان تريك دو راسيزم سي ان تريك اي يدريبلي فيهم كي القط طيح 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 اللي فانت نتاوعو سمعت تولي جوار دغيا هذاك تعرف ما فيزيون دي فوتبول اللي Elle est difficile. Elle est difficile parce que on était professionnel avant qu'il y ait la date. Mm. Et on a un gilbou professionnel. Un gilbou surtout algérien. تعجيسة في كل مكان يمين ويسار بسرعة جميلة عزيزة جميلة عبد الرحيم ما يسجل عبد الرحيم ولا حجيلات عجيسة وهدف أو لا ربما يقع ما لا يكن ما لم يكن في الحسبان وأن المثل بتاع فريق الحراش ما زال مثل أمامنا عجيسة عجيسة يسرع يزيد في السرعة عجيسة لزرقان زرقان زرقان حاليا يرحموني جميلة من هذا الأخير لبنجاب الله يقدر الحارس ممتازة من الحارس وممتازة كذلك من بنجاب الله عجيسة أما الهدف الثاني فسجل عن طريق اللاعب رحموني وهذه كرة خطيرة عن طريق زرقان رحموني حاول يخادع الحارس كان عجيسة هو رجل المقابلة عجيسة. بعدما تألق على كل اللاعبين على الميدان من رفاق وخصوم وكلل عرضه بتسجيل ثلاثة أهداف ويسجل عجيسة ينزل بالدرج عجيسة بالحجلات الرجل هنا ترجع الجهة لنا وهدف رابع عجيسة مرة أخرى أنت اللي ما خيرت زيدان إيه هذه احنا ماذا بينا تحكينا عليها قال لك انت قلت له مثقيل وما يصلحش البال ما يقدرش يلعب معنا هذا لا لا مسكين مش دي با مسكين اللي تري بيان نقول لك واحد الحاجة مو جو سي كو زيدان جو ريسبكت اي فو كي غان سا بلاس شي لوي حنا عندنا سي با انكوربري ماشي دون لو جو دعايات وهضرات يا لوك هو مسكين سي اللي بني بور سون بيي اللي بذاك مي
هذيك نتاع قال لعبوا وما لعبوش، نو سي با دو كير مالي سا. الشيخ هو جا من فرنسا لهنا باش باش يلعب في ليكيب ناسيونال تاع الجزائر. إلا في لا تورنيك إلا في أن ألجيري، من بعد قالوا له للجورناليست قول لنا على لافير هذيك. لا قبل ما يدخل ما يولي لاعب ما يولي ستار معروف في فرنسا. والله ما نسمع به خلاص. الحكاية هذيك كاينة حنا جلد زيد كان صغير. إذا كان جا وأنا ما شفتوش هذيك بصح. أنت جامي سمعت بواحد زيد اسمه زيد. أنت زيد جامي في داير لي لا دي أبري مع الجورناليست أنا حضرت في 5 جويي قال لهم جو تيان أدير سوسيك كان مالي كي تي جونيور que je ne connaissais également pas du tout, mais pas du tout. Et je regrette que ce hadith khurja hakda, yani comme ça. C'est moi qui kadab, moi. Ah, kadab officiellement. Kadab, je ne sais pas tout, mais à ce moment il était jeune. Et c'est vrai qu'il a comme ça. T'as qui kharjat hada l'animer, hada l'isha'a, ou hadi, ou la t'kbira. اس كنت ضراتك ولا واش كنت تحس كي كنت تسمح الناس يحكوا فيك؟ ما يضركش ما ينجمش يضرك باسكو كانت اون بران باغ اكزومبل اون ديسيزيون سي ديسيزيون اللي بريز سي لا ميان انا جو لا جيتري جامي سي جو سي كو سيتي با سي دي بو بار بون كيلكان فولي فير ان بتي تري كوم سا ولا مطلع جو سي ميم با مي جو كوني ميم با. ابار زيدان الناس بزاف لهم في الصيف اللي دايره باللي كرمالي ما يتفاهمش مع مختار علي العريبي، مي احنا عندنا معلومات اخرى باللي مختار العريبي كنت تلاقى معاه في العلمه. في وين؟ في العلمه تلاقى وتقصوا. السينما كانت السينما تلعب تما، والله تول طون سيني. سيني تاع العلمه هذاك في لابلاس. كان بكري فونكسيوني فيلمات عرب فيلمات هذا حنا لا بريميدي كي نخلصوا نروحوا نروحوا للعلمه اي بي بون باش تفرجوا برك ولا باش تحكوا على الفوتبول جامي نويا جامي نويا اون بارلي فوتبول جامي خاطرك يكون يحل لغبون ما خليش كون انا نحل لغبي ما يحلش اي جي دو لادميغاسيون دو لادميغاسيون بور غريبي الله يرحمه il a fait de ce que est l'entente. Mais il n'a pas, pour moi, c'est dommage, il n'a pas osé aller ailleurs. Il n'a pas entraîné de club. Il y a un Tunis. Mais il y a quelqu'un qui m'a dit comme lui. Et ça, c'est l'essentiel pour moi. C'était un gentleman de grande classe. C'est-à-dire, il s'en foutait, il jouait le football, le beau football, sans penser à qui que ce soit, il s'en foutait. Mais il a fait ce qu'il entend, il l'a fait. Al-Muqabala, يفوز الوفاق بالكاس الثالثة. هنيئ لك يا وفاق، أحسنت يا وفاق، أروعت يا وفاق. الشيخ على مدار حياتك الكروية هذا كلاعب كمدرب، أنت تلاقيت برؤساء الجزائر نجيبوهم من بن بلا البومة ديال الشادي كاع تلاقيت بهم. بن بلا كنتو نتوما متسبين في الانقلاب تاعو، كانت نتوما تلعبوا كونتر البرازيل، جا صاب روحو ماهوش رايس. سكو جي دي او بريزيليان سا سيغيت موا سكو جو سويت pour mon pays, c'est d'avoir l'amour de ce pays. Maintenant que ce soit président plein ou la plaine, ils ont tous fait ce qu'ils peuvent, leurs paroles, la haja. Mais maintenant nous avons un très bon président. Je ne vois pas yani l'utilité. Ndibouha min awwal ra'is jomhouriya mustaqilla ta Dzaer mustaqilla bin billa. كت كش مرة تلاقيت معاه كي كان رئيس ولا ما تلاقيتش معاه كامل؟ وي بيان سور افيك ليزونور كي لي سون ديو نو زيمون بيان نوتر بريزيدون. واش قال لك واش قلت له في ذاك الوقت؟ واش قال لي؟ قال لي واش يا اخي لا فورم كاينه؟ قلت له لا فورم كاينه. هذا في النهار ذاك تاع الماتش تاع الماتش. من بعد انتم كملتوا الماتش رحتوا سمعتوا باللي بن بلا راح.
داروا له انقلاب سي بون هاوليك جا رئيس جديد، كيفاش انتم استقبلتوا ذاك الاخبار ذاك الوقت؟ حنا نصوم ليكيب افلا دونك غير افلا سي لو فرون ليبراسيون ناسيونال اي سي سا نوتغ ان تانك ايكيب دو ليكيب دي افلا مخلوفي زيتوني بنتيفور تو سي سي غراند بدات تاع صاحب شي لا لا بريزيدون دوك كنت اليوم نهضر معاه غدوه ما كاشو اليوم كان كيفاش حسيت لها انت صح صح نحكوا بصراحه شيخ لا لا سمعت شويه ديكسبيريونس لا مو جو بونس كو شاك بريزيدون تاعنا افي son boulot, الشعب il a fait aussi les guerres, il va commencer maintenant le travail kayen, les moyens kayen, avec on voit un petit peu ce, avec, mais moi je vous dis pas que je suis avec, je ne suis pas grand connaisseur de la politique, mais je suis membre de l'équipe du FLN. بعد من بالله جاء الرئيس الراحل هواري بومدين واسكت لقيت به هواري بومدين على مدار اسمها البيريود اللي كنت فيها اونترينور جوار في ليكيب ناسيونال اسكت لقيت مع الرئيس الراحل هواري بومدين ولا ما تلاقيتش كامل؟ لا شاك بريزيدون سا سي مون افي بيرسونيل شاك بريزيدون ا يو سا كارت de visite. Non, ça c'est le niveau où il est. Ça c'est politique et c'est lui la politique. Si elle marche, le pays marche, tant mieux. L'équipe, le pays ne marche pas. On était à Oran. Et lui, président, qu'est-ce qu'il a fait? Il a fait le protocole de il nous a appelé, je me rappelle, qu'on avait la réunion, et puis il y avait les chaises qui étaient en face du président. Bon, et là, on était quatre membres de l'équipe FLN. Et on s'est mis, et puis il était en face. Oh, là, lui, il était si brillant les yeux. تعرف يبغي لي زيو كوم اي اون ادي البروتوكول قلنا له ما تحطناش مقابلين باش ناكلوا مليح من الهيبه تاعو الرجل ما قدرتوش تاكلوا كي شدوه حاس وجعنا قاعد ما كليناش وسولا هذيك كيف هذيك قاعدين نضحكوا دنق لينا هو الطبله نتاعنا وقلنا ضحكوا ضحكوا انتم انتم ما دام تضحكموش خليو اي كوم سا اي انا فورسي ان بتي بو بعد روح هو تاع البروتوكول دوه اللي زان تبعو اي الى دي ريسبونسابل بوليتيك اللي يدي يضحكوا نقولوا يضحكوا وشاف لك يضحك هاي السماء بقى يعاود فيها ايه ضحكنا قال له بصح سي لالجيري المغرب قال له بعد بومدين جا الشاد لي وعطاك لاكوب دافريك هو اللي عطاك لاكوب دافريك بومدين الشاد لك شنو حكى معاك والله قال لي واش ما كلاوكش الكحل ولا ما كلاوكش الكحل الكحل ديزافريكان ما كلاوكش ثم كلاني قال لي هذا كيف تيا انفي قلت له جي انفي دابيتي و جو دو ابيتي كان تو فالونتري سا قال فن الى بري التليفون عيط لا ديريكسيون هاي دخلت على الصيف شفت لي بتيت فن بديت اي وما في ما مون كما ندير تم يعني دي شوز لوجيك ما شقاش اي بي اون او يو كوم تو تازيغيا اون او شاكان لابارتمون كش ما قصر معاك هكذا شاد لي ولا ما قصر معاك شاد لي اه سا جو سي با نو هذاك نو
شادي سيتي مون افي لو ساج سيتي لو ساج سيتي اي بي الحمد لله كومونس سي باسي بون شاكان شاكان يعني انطرا دو فير سو كيفو زروات لقيت به زروات ايه Il était vraiment bien, c'est pas le meilleur chez lui, il a peut-être pas eu le temps, comme le Khrayn ou le Hajar, mais en tous les cas, vis-à-vis de moi, il m'a salué, Wachar Sif, Wachar Sif, avec, bon. بعد يقولوا لنا قال لي كاش تي بونس قلت له دو لالجيري يانا بوكو اي بوكو دالجيريان كي غيست الجيريان كي غيست اي بي اون بارلي فوتبول فوتبول قال لك لي جوار كي جو ان فرونس لا اون لاي بون دمي يتبع بزاف وي سيتي هما كل يتبعوا باسكو هاو كيما بوم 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 كان على بالو كاع واش بعد وتلاقيت بالرئيس بوتفليقه ولا تلاقيت به؟ ايه بليزيور فوا شاك 1 نوفمبر شاك دونك إلى كان لا جينيس باسكو إلا إيتي مينيستر لا جينيس إلو سبور أبخي لاندبندونس سا مونتري لو سبورتيف ديجا سي إي مانتنون سي يعني نو سويتون يعني كو سي جون يعني أي ألانجيري كوم مكانش واش كان الرئيس عبد العزيز بوتفليقه واش كان يقول لك كيتلاقاو هكذا كيتلاقاو انا سي سوفون لي انا سي سوفون لي واش لي انا ترافاي بوكو بلوس في لاجينيس لو سبور كي بان بوغ اتر انستالي و دا دا هذيك ذاك الوقت واش من ليكيب كان يسيبورتي الرئيس لما كان وزير كان يشتي سي ما سامبل با سي المولوديا سي ما جو ما سامبل با سي انفان سي جو سوي دان ل جو كخواك سي المولوديا كي مانتنان بون إلا بي وسي لونتونت كي تي لا توجور كوم افا مي في الوقت هذاك إنو بارلي دي مولوديا إي جو بونس كي سي با مي سي ان لامو بوغ ال بوغ المولوديا كي تي لو بلوز انسيان qui était le Mouloudia, moi je l'ai bien côtoyé, je l'ai bien deux ans de suite, j'ai travaillé avec lui, enfin que lui, avec, et ben c'était un type qui, le sport, il aime ça, et ça c'est à son honneur, et je sais aussi que combien de fois il me dit, le jour de mon jubilé. En une seconde, le télégramme du président est arrivé à Sétif. Ah, il n'a pas réfléchi, ils lui ont demandé que c'est le Kermani qui est celui qui va te présenter. Et bien, Goulouk Mouloudia, un Nathaniel m'a gardé un grand souvenir. Je ne sais pas si c'est les résultats, mais j'ai aimé ce club, comme j'aime l'entente. Donc ça, il n'y a pas de différence, c'est un club que j'aime. J'ai passé 2 ans et demi, vraiment excellent. Et j'ai beaucoup appris sur le nombre de supporters. Quand tu voyais tous ces supporters avec le FOB, tu voyais la chale. Et ici à ce type, c'est le stade. Autrement, il y aura 80 000 spectateurs. C'est les deux clubs qui vont. Et puis, il y a un club aussi qu'il ne faut pas oublier, c'est le CS7 Constantine. Elles ont les hommes à public. Ils ont un grand match, c'est 80, 70 000.
من تحت 60 ما كانش ولا يعني الى بوتريخه بون a été élu pour nous notre président يعني كي فاس طول العمر يعني تو les Algériens ان شاء الله d'être il faut être amour du club برك même le club les entraîne قال لي واحد جوال قال لي supporter قال لي كرمالي بوركوا تي سيبورتير هكذا بارتو لالجيري كامله تقول لنا سيلفي كولم اي قلت نقول لك بوركوا قال لي نو قلت له باسكو إلا في هكذا إلي سو روبوز إلا انترين با الوغ إلا إيتي سوليسيتي بارتو لي كلوب. انت كي نتبعوا المسيره تاعك الكرويه لعبت في فريق جبهه التحرير لعبت مع وفاق سطيف اسمع لعبت وكنت مدرب تاع عده انديه ديت القاب اللي يشوف هكذا يقول كرمالي ملياردير اسكو دخلت صح الملاير هادو؟ ما دخلت ما مخمم عليهم جاو ولا ما جاوش parce qu'on est un chef je reconnais que l'état algérien nous a donné pour vivre c'est-à-dire qu'on ne sera pas dans le besoin et il faut reconnaître à tous qui sont passés chez nous et ben je pense que ici c'est un passage de soit le joueur soit les anciens oui oui avec سمعت تقول له يقول لك اخويا يا انا دو وتروا كي اون ايتي اوبليي يا انا كي زون فولي باسي وهو ما عندهمش الدروا هذه اون ليزا ايليميني ما حبيناش ندخلوا نلعبوا نلعبوا كان فيتيران ايبا نوزافون با فوليو حتى نديو لي الدروا تاعنا هام داير بيتيتر بون نوفيل هم قالوا لنا قلنا له معلش ما نطلعوش شيف ديتا ماشي بريزيدون لا ريبوبليك سي تازير كو سي ايتا سي تازير كو سي لا بلو هوت فونكسيون با ان دور دي بريزيدون ان دور دي Et elle a été bien travaillée. Et on avait toute la semaine dit le dossier TAC, tel que tu es nommé, ou fait le mabar bidé à la kfé. Moi je pense que. Cheikh, on a qui n'a pas fait le court le qadam, on a pas fait le court le qadam. On a qui j'ai un nahar l'oul, on a qui n'a pas fait le dar, هذه اللي ساكن اللي انا فيها درك اللي ساكن فيها تاع يماك اسمها ماشي ما عندكش دار تاع ولادي هاوي لازم نوش بدا اسمها هاي الدار تاع العجل هاك تشوف فيها وانت ما عندكش دار والله كيفاه لا عندي لوجمون في الجزائر وداوه لي فوق يقلبوه لي انا داوه بور ان بري ولات ما كانش البري الور اون ان جوستيس سي با سما ما هنا في السطيف ما عندكش لا اراضي لا حتى حاجه هذا تاع الجوز من الانديبوندونس الا شتي فرنسا ولات جنسا باسكو سي الفوق فوق سي غران اوسي مات مي جوسكا ديرنييرمون جو كوا كون فولي اوبليي هذاك اي بي فالي بتتخ احنا انا شو جو ودي ما فورس جو سوي هورو اي مالورو باسكو انا جو بي تدير سي كو كان تي اي هاد احنا ما قدمناش وانا شفتني كيف في التيران لو كونترير انا في الماتش راني جو سوي ان تران دو كوتواي les joueurs avec mais c'est يعني pas je le dis je le redis عندي كلش لا يعطيني
يعطيني ان طرافاي بور ما فامي يعطيني ان طرافاي هذاك جوني با بال مي يا دي شوز كي فو كوتوي سي سي هذاك باريزام لوجما كي تشوف اللي حقك ما ديتوش الشيخ اه بصح انت تشوف اللي حقك ما ديتوش ما ديتش اسمع انت حقك تشوف باللي ما ديتش حقك الشيخ لا حقك كنت قادر تدي اكثر من واش ديت انت تشوف اللي حقروك ولا واش اه ما حقرونيش هما جي تو سيل نروح ندير تو سيمستيم لي ولي لي كوميساريال كانت 100 رونطري عندي اي بي بون بابا ريشاني اون دي سرا مانتنا يا لا فامي لا فامي كي فو سوكيبي ان بو في السن اللي راك فيها وين راك حاب تشوف روحك؟ انك قدمت للجزائر دي تيتر وكونت اجيال ودرت درت ان غران سوكسي ولا كون عندك دراهم وراك عايش في البحبوحه هذه تاع الدراهم ولا في المحبه الجماهيريه تاع الشعب واش تفضل؟ لا يا با يا ماشي هي كاين حاجه كاين الماكسيموم المينيموم مثلا مواجه في لا مستكفي مستكفي الحمد لله نون با زونسي جو بلو جو في اسيي داميليوري ماشي قال غدوان جو في غيان فيها سي ريديكول جي دي كاليتي اي بي يا ميم دي ان جوار كو جو سوي اي بان جو فو ان بروفيتي سي غدوان كوم بون بدومي ماجير دي غران جوار كوم سا Ils ont de l'argent, je leur souhaite au contraire du bien. Moi aussi, en tant qu'entraîneur, si demain je trouve possibilité qui est avec, eh bien, je suis sûr que maintenant, si on doit être obligé, voilà, de dire, je suis le garçon qui est un des plus deux meilleurs. Qu'il y a eu possibilité de rien faire. J'étais très timide. Je ne parlerai jamais à un général. Je vais être là. Autrement, Est-ce que le Hachmata, qui a dit faux, la Hajam Liha parce que là, j'ai bien dit que je suis un peu plus Hacham. Normalement, tu te demandes des Hakak. اسكو هي دي فون لا كاليتي هذا الحشمه عندك انت لي با لي جي ستانيس باسكو بون انا قلت لك موا سي جون فري با جو شوف نتغشش وندير وهذاك سمعت باسكو علاه وما با دوني سو كي مفالي كانت جي نافي ريان كي دخلنا من الانديبوندونس هاو قاعد نزيد موا يدي موا مزيان وشني اون افي نو بيي On se sert du club. Mais aussi, il y a cette Hachma qui. Mais par contre, sur le terrain, il y a ces autres mondes. Est-ce que نورمالمون تجيب حقك صافي او صافي بتي صافي جاي الوقت وتجيب حقك صارحنا اذكرك ندم اللي كنت تحشم باش دوموندي حقك نو باسكو حاشم سي سا ما في ماركي يعني بوكو تشوز جو سوي لا جو سوي تيميد دي فوا بور بونسي كو سي ديفيسيل بور مو باسكو سي با مي جي مي تروف بيان يعني دون انسومبل جي مي تروف بيان كان رجعوك اللور شويه ترجع ل 90 الفينال تاع الكوب دافريك اللي ديتها ورجعوك 78 وهذه اسكو كاين امور طالب بهم ولا تبقى في البرانسيب هذا اللي كملت فيه تاع معليش لا طاولي على طاولي ما طاوليش الله يسهل سا ديبون كومون بوان لا شوز مي سي سا دير انا عندي ميم الدار تاعي والله ولادي والله ايزون اوني بيان اوني بيان في لا ميزون
On a des moyens, on manque de rien. Et je voudrais savoir qu'on leur dit rien sur la terre et qu'on a d'autres qui sont maintenant. Non, moi je ne vais pas jusqu'à là. Bon, il arrive des circonstances. Il y a eu des wadis, voilà, des généraux, voilà, voilà. Pourtant, on rentre à la caserne comme ça. Personne ne nous aimait là. Tellement le respect qu'ils nous ont. Pour moi, ça c'est important. Et quand il vient, par exemple, maintenant, quand il touche des généraux, voilà, des commandants, voilà, des et bien, avec le temps, je m'aperçois de ce que je suis. Et puis j'ai trouvé ce, pas Hadja dramatique, l'essentiel, que je rentre, que je mange bien. Et puis j'aimais trop le ballon. Je ne voulais pas vendre le ballon par quelqu'un yani avec. D'ailleurs le titre, si j'avais écrit un livre, j'aurais dit Football, ma passion. Voilà ce que j'aurais écrit. Cheikh, انت كان سعدان يدي 260 مليون. Plus les primes, les primes هذوك اللي كان يديهم 1 مليار اي 2 مليار اي 3 مليار. انت تقول كنت تقول له كان لا راني في بلاصه سعدان ولا كنت تقول له غير بصحته. انا نقولها بصحته ميم جو بروفيت دو دير سي تان لامي دونك تان بون انترينور. On a de bons entraîneurs en Algérie. En passant par là, je profite pour le dire, on a des entraîneurs qui sont ici, mais il faut un peu les aider. Il y a la manière de les aider, il faut pas... Il y a des entraîneurs pour le même match, tu trouves l'entraîneur dehors. Halioz Ishtaf, Halioz Cheikh. وما على بالي بس على بالي باش نمشي انايا في هذيك لادمينيستراسيون دي كونسيرو سا ما فيرتي سا سي ما فيرتي سا شخص قبل ما نروحوا لهذه تاع هي لا بليز امبورتون نروحوا ليها من بعد نروحوا ليها مي انت شحال اكبر بيري كنت تخدم به شحال؟ ان اترونجي شحال؟ سيرتو واحد 35 40 مليون وهنا في الجزائر البري الكبير اللي خدمت به شحال؟ 15 1500 وكي ديت لا كوب دافريك شحال كنت تخلص في ذاك الوقت؟ جيت مشي 13 مليون 13 مليون مانتنا هاني قلت لكم سكو لو فوتبول ما دوني دوزيامون اي ما دوني لا جوا دو فيغ ال ما دوني لا سونتي غراس او بون ديو على كل حال كنت ما سونتي جوسكا مانتنا جي 81 ان Et disons que je n'ai pas yani, de maladie grave. Alhamdoulilah, ya Rabbi. Mazal al-khair, Sayyida Kermali Fahima, Mohamia Bmidjlis Qada Astif, ou l'Ibna al-Kobra, li kama yani l'aqab, li yani m'tazbi, Cheikh al-Mudarribin, Abdel Hamid Kermali. شحال عدد الاخوه انت؟ سبع ابناء، خمس بنات، خمس اناث، واثنين ذكور. احنا نروحوا ديريكت للمفيد، علاقتك بالشيخ كرمالي كمدرب وعلاقتك به كاب. في الحقيقه يعني نبداو العلاقه كاب، احنا يعني انا عرفته كاب قبل ما نعرفه كمدرب. كاب هي علاقه يعني جد جد ورائعة يعني كاين تقول ان كومبليسيتي ما تقدرش تقول هو كأب بالنسبة لي تقدر تقول هي علاقة يعني انه صديق اكثر منه اب هو الاب يعني الوالد نتاعي نتيجة يعني اللي خبرته وتجربته والسفر تاعه والشي اللي شافه يعني نقدر نقول لك في جميع أنحاء العالم واحتكاكه بالناس كان عنده أمور كثيرة في على الدنيا هذه أنه هو حب أنه إحنا كأولاده خاصة يعني أنا أنه يوظف هالنا
ونستغلوها في حياتنا سواء كان يعني اليومية ولا المهنية. من ازدائه يعني انه نصائح يعني متفهم جد واعي، الا انه بالرغم من انه يعني بحكم العمل نتاعو والغياب نتاعو المستمر ما خلاهش ممكن انه يعطينا يعني احنا الاولاد يعني كامل بصفة عامة الشيء اللي كان ممكن انه نديوه من عنده كأب، لانه كثرة التنقل تاعو والسفر تدريبات مباريات خاصة لما يكون يعني مرتبط بفرق ولا أندية خارج مدينة الصيف كان فيه يعني صعوبة، انه صعوبة في التعامل معاه. يعني ما كنتش تروحوا تسكنوا وين هو لا يتدرب. لا كانت فقط في مرة لما ارتبط بعقد عمل مع فريق المرسى التونسي، وانا يعني زاولت الدراسة سنة الخامسة اساسية في مدينة المرسى، ولما ارتبط بعقد عمل مع مولودية الجزائر في سنة 1983-1984. أما باقي كان يعني بحكم الدراسة نتاعنا دوكا باش كي تتنقل مع سبع أبناء دوك تروح معاها الإمارات المتحدة ولا تروح معاها الاتحاد طرابلسي في ليبيا، ولا تروح أنك يمشي مثلا دوكا شباب قسنطينة ولا ترجي مستغانم ولا مولودية الجزائر، رايح يكون هناك اضطراب في يعني من الناحية سواء كان نفسية ولا دراسية. صافي احنا دائما كان يعني أغلبية الوقت احنا كنا مستقرين في مدينة سطيف. انت قلت لك انا كنت كومبليس مع البابا، فاش كومبليس؟ يفهمني وكاين نقاط تشابه كثيرة بيني وبينه، انه بانت يعني البذور نتاعها من خلال الممارسة تاعي للمهنة تاعي كمحامية، انه كان فيه يعني انه دايما يقولولي باللي عندك قوة الشخصية تاع الوالد نتاعك، انه هو كان في العمل نتاعو يعني سبب النجاح بدرجة الاولى، انه حبه للكرة يعني بطريق يعني بشكل غير عادي. اثنين انه فرض شخصيته يعني عبر هذا الفترة هذه المسيرة تاعو تاع 60 سنة. الزواج تاعنا كان تقليدي كيما كل العرب، زوجت في السبعينات كان في عمري 16 سنة، جبت معاه سبع أولاد، عندي فهيمة، سونيا، ليندا، إلهام، وهيبة، كمال وكريم، وعشنا 42 سنة بيان يعني رانا الحمد لله. ساعات نروح ساعات ما نروحش، كيما راح ليبيا رحت، كيما راح الامارات رحت معاه، كيما راح لتونس هذاك زاد في تونس، هذاك زاد في الجزائر كيما كان مع المولودية. كان عززنا عززنا بزاف، عززنا ومدللنا، نخرجوا كنا نخرجوا معاه بصح ماهيش بزاف مش بزاف، كنا دائما نقعدوا مع ما هو يخرج وحده، كانش سيفير معنا، كان متفهم يفهمنا كومبريونسيف يفهمنا بيان. لا البالو حنا لي فري سيبورتير تاعو، حنا هما لي فري سيبورتير تاعو كيربالي. وين يروح معاه؟ سطيف معاه، مولوديه معاه، وين يروح؟ وين يروح معاه؟ وين يروح معاه؟ سيبورتيوها ما نحبوش نفهمو. ايه ربي يجيب له الشفاء ان شاء الله وخلاص، هذا ما كاين باسكو الدار بلي بي ما عندها حتى معنى. انا نسيبو هشام مدي طفله بنته
يعني كان نعمة يعني نسيب وين يروح مقادرين الناس ومديرين الوجه. كنا نخرجوا نروحوا ندوروا انا وياه، انا ما ديبلاسيتش باسكو نهار انا زوج بالطفله بنتو سما كنخلص هو سبور، هو حياته وكل يحكي على البالو هذاك ما يعرف، ميم كي يعطيك اكزومبل ولا يعطيك اون تاكتيك تاع يقول لك 3 5 2 1 ولا هذه هدرته، ميم حاجه عيشها في الدار يحكيها لك بالو. عجوز كان نعيط لها البريزيدون الطفله الكبيره عيط لها لابون سونتر ويعني جامي تسمعوا هدر على واحد ولا ميم كي كان في الضرب هذاك يجيو يسخسيو على ليكيب ناسيونال على سعدان واش تقول الشيخ يجيو لي جورناليست جامي قال له مليح ولا ماهوش مليح ولا خليه يخدم يدبر راسو جامي مد هكذا نافي ولا حياته كل بالو. ميم هنا كان حياته تفرج دائما بالو، ميم لي ماتش معاودين ما يتفرجهم كان يشتي الشخشوخة يشتي الفرنسا يشتي حوايج تاعنا تاع العرب يشتيهم ديجا دايوغا في السبيطار رقد وعيط غير على البربوشة والله غير ذاك النهار قالنا البربوشة راحوا ليكيب فلان ثاني ليه قال لهم جيبوا لي البربوشة دينا له البارح كيما رحنا دينا له البربوشة دايوغ يشتي بزاف حوايج تاعنا تاع هنا تاع سطيف يشتيهم بزاف. هنا في الدار ما عنده حتى حاجه تقلقوا، القلقه الكبيره في البالو، في البالو صح عنده قلقه، هنا متهنم عاطيين دايرين له كل ما يلزم عاطيت له راحته عاطيت له، انا اللي قايمه بالولاد انا اللي قايمه بكلش، يجي ضيف ويروح. كنت نتبع بزاف مع لي ماتش سيرتو لا كوب دافريك هذيك، انا متكسله لهي في البلاصه هذيك نعت ندخت طحت كي حتى نسجلوا هذاك الهدف وعدنا هنا نتهزوا نتخبطوا هذيك هذيك وحد هذيك في ذيك العشيه هز لاكوب جابها وجا عشيت هنا بيته هنا في الدار استقبلوه استقبال حار مش برا ايه كل هنا هنا غشي كبير سطيف كامل هنا استنى فلاكو ايه خدم كان يخدم بقلبه البالو كان يخدمه بقلبه ما كانش يخدمه بالسوارد ولا يخدمه بشي اخر كان البالو الميتي تاعو الحب تاعو البالو كانش قليل لي زونترينور كيفو قليل قليل خلى فريق كبير في الميدان تاع الكره خلى فوالا انا بريزونتي لكم هذه بنتو طليانية ساكنة في طليان مريم فوالا هي دوك تهدر ام طليانية هاي دوك تهدر معاكم جي 50 عام C'est pas lui qui nous a quittés, c'est nous que nous sommes partis pour l'Italie, ma mère est italienne. Et on a été en Italie, on s'est revus aussi avec elle à Rome. Et ça fait un peu que je ne vois pas mon père et j'ai su qu'il était malade et me voilà ici. Et oui, il est venu en Italie lorsque c'était il jouait un match de football avec l'Italie. C'était un amichevole. Amichevole, oui. Avant. Amical, oui. Avant du championnat du monde du 90. Et il est venu et c'est la première fois que je l'ai vu en Italie. Ah, en Italie, ça a été émouvant parce que c'est la fédération italienne qui nous a mis en contact. Et lui, il était à la Borghesiana, c'est un club centre sportif de Rome, de la nationale. Et on a été ensemble quelques jours, on a vu le match d'ouverture du championnat du monde ensemble, on a vu Rome, il a connu ma petite fille, que maintenant elle a 23 ans, elle avait 3 ans à l'époque, et bien, oui, bien, c'était comme si il ne m'avait jamais oublié, en effet. C'est... Oui. Et la deuxième fois, il est venu avec sa femme et le petit. C'était qui le petit? C'était Karim. Karim. Il est venu à Rome.
وي رحت قعدت عندها 15 يوم تما ايطالي طولها. Alors, dès que je suis arrivée en Algérie ces jours-ci, ce qui m'a frappée, c'est le respect et l'amour qu'on a pour cet homme. En effet, un grand, grand personnage, un grand, pas seulement au niveau sportif, je pense, parce que pour être si aimé dans ce pays-là, ça veut dire que, autre que pour le sport ou son métier, c'est la qualité de l'homme qui est apprécié. Et j'ai vu à l'hôpital, même comme ils ont ils m'ont accueilli à moi, ça démontre l'amour qu'ils ont pour lui, parce qu'ils m'ont traité vraiment dès la conseillère du ministre de le sport, et tout le monde m'a accueilli dans une façon vraiment... Et là, j'ai compris l'amour que ce pays lui porte. Je ne savais pas jusqu'au fond, maintenant je sais. Mon mari aime le football. On est à Paris, c'est un pays de foot. Je sais. Tous les dimanches, je dois avoir la Roma parce que mon mari, Totti et tout le reste. Oui. J'aime pas trop le football, mais peut-être dans le sang, on va savoir. Je l'ai vu hier, je l'ai vu ce matin. Et ben ça fait du chagrin parce que il est pas vraiment conscient, non? Et il est très fatigué, il va pas bien, non? Oui. Ma mère, elle est belle, ma mère. Merci. Elle vit en Italie et elle, je sais pas, c'est une femme adorable. Et elle m'a toujours bien parlé de mon père, voilà. Jamais m'a parlé mal de mon père. Oui, ils se sont pas quittés, enfin, avec... m'a toujours bien parlé, donc j'ai toujours eu un bon souvenir de mon père. Elle l'a connu à Tunis, et ma mère était très jeune, hein, d'une famille italienne. Et puis ils sont mariés à Sétif pendant, c'était juste avant, parce que moi je suis née en 1961, donc juste avant l'indépendance, non ? 1962. Neuf ans. Avec l'Algérie, avec la Tunisie aussi, parce que je suis née à Tunis, et l'Algérie. Oui, je sens ce lien. Quand je suis en Italie, je prépare mon couscous tout pour moi et pour mes amis. Et oui. Il y a des liens sûrement. Et être ici, c'est une manière pour les renforcer. Dernier mot, c'est pour mon père. Et je souhaite qu'il... Enfin, qu'il quelque chose change dans sa maladie, qu'il se reprenne, qu'il peut retourner à sa maison. Dis in italiano qualcosa. Dis... Sono felice di conoscere. Era molto curioso di conoscere tutta la sua famiglia, in particolar modo il papà Abdelhamid, perché sapevo che era stato un calciatore e allenatore della nazionale algerina, però non mi aspettavo un'accoglienza così calorosa da parte di tutte le persone che abbiamo incontrato, la gentilezza e vederlo così in ospedale che era molto affaticato e molto stanco. Oui, elle a dit qu'il était très curieux, enfin, il était anxieux de connaître mon père parce que j'en lui parlais, parce qu'il aime aussi le football, parce qu'il était un grand joueur, un grand entraîneur.
Et l'accueillance de la famille l'a ému. Et le voir aussi à l'hôpital, c'était une grande émotion pour lui aussi. L'âme Jiddi. نتمنى له شوال عاجل ان شاء الله. واش صاحبنا شحال لعبت من الماتش؟ شحال هكا تشفى شويه دايرها ما صبرش دايرها مون شيخ نقول لهم يعطيك الصحة اللي دير لي لادغيس ان شاء الله ان شاء الله ان شاء الله بارك الله فيك ماشي كي قلت لي زافير جو في باك هذو بما ان شاء الله ان شاء الله والله يعطيك الصحة نقول لك على خير اعطيني الكاس تاعك احسن نروح احنا قلت لك قادر يولي حسن حسن تش نقولوا روح لي باك عاود نفهمك بعد ايه ما سيدي في سيدي في الصعيد هذه كي 56 57 60 دابا اليوم ما موضوع 67 نتاع بس 67 كنت تلعب في لونتونت كانت هذيك لا غير دي سي جو في الشرق الاوسط حرب الساحه حنا ما عندناش علاش وشي وشي انا على القاده تاعي مانيش قاعد مني احسن نعاودوا القاده لا مش انا مش انا عاود نعاود هذا اسمع خصنا نعاود له نعاود لك لي كيستيون اسمع هذه تكنيك ما جا ما في une pause pour pleurer une goutte de larmes c'est surtout pour dire Algérie, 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 mon ami.